اقرأ أخيا ورتل القرآن، اصدح بصوتك اسمع الأكوان. اقرأ كلام الله داوي نفوس. ألف لام ألف لام ألف باء ألف لام ألف لام لام ألف لام حاء لام ألف باء لام باء كاف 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 باء كاف باء كاف ألف كاف ألف باء كاف تاء تاء كاف ثاء باء تاء ثاء نون يا باء ألف نون ألف تاء ألف يا ألف ثاء ألف باسين ياسين نون سين تاسين ثاسين ثاجيم تاحا نون خا ياحا باجيم ياميم باميم نون ميم تاميم ثاميم بايا يا نون يا تايا ثايا نون بلام تا نون لام با يا لام يا تا لام ثا لام نون با نون
باء نون نون تاء ياء نون ياء تاء نون ثاء ثاء نون جيم حاء خاء حاء ثاء خاء باء جيم تاء تاء حاء تاء ياء جيم باء باء خاء تاء تاء هاء باء تاء ياء هاء تاء هاء نون تاء هاء ياء هاء باء باء هاء ألف باء هاء ميم دال ذال جيم دال خاء ذال را زا جيم را خا زا را زا يا را تا زا سين شين سين لام شين لام صاد ضاد طا ظا صاد با طا با ضاد ألف ضاء ألف عين غين همزة عين زا غين را صاد عين ضاد غين باء عين دال
تا غين ذال हमजा बशिकल अलिफ हमजा बशिकल वाव हमजा बशिकल या फा क़ाफ वाव क़ाफ वाव फा वाव फा क़ाफ लाम क़ाफ फा लाम या फा मीम मीम हा मीम लाम मीम ता मीम ता मीम ता Allahu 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 Allah Allahu Allah